ئەھۋالىڭلار ياخشىمۇ؟ يېگانە چولپانلىرىمىز مۇشۇ يەركەنغۇ. مانا ئاتاق شەمسىيەدەم. ھەدە، ئەھۋالىڭىز ياخشىمۇ؟ ساڭا ئەمدى بۇ ئادەملەر تونۇشتۇرۇش ھاجىتى بار. شۇنىڭ ئىچىگە كىرىپ قالغاندەك بولۇپ قالدىم. ھازىر مەيدە ئولتۇرۇپ ئادەم ئەدەبىياتىنىڭ ئىچىگە كىرىپ قالغان. ما رەھمەتۇللا ۋاق ۋاق مۇشۇ مىكروفونلىرىنىمۇ مۇشۇنداق ۋاق ۋاق قىلىپ. بايقى سۆزلىگەچ مايقىن پولو يەپ قېلىپ. شەمسىيەدەم ئاشاقتا بىر خېرىدارلارغا بىر نەرسە كۆرسىتىۋاتامدۇ، ئۇ ئادەم سېتىشقا مەسئۇل بولۇپ قالدى. بۇ ئۇستازلارنى بىر يەرگە ئەكېلىشمۇ تەستۇ. تەس. ئادەم ۋە تەبىئەتتىن باشقا پروگراممىغىمۇ چىقامتىڭىز؟ مەسىلەن، مەملىكەت خەۋەرلىرى، خەلقئارا خەۋەرلەر، قىزىق نۇقتا سۆھبەت، ئادەم ۋە تەبىئەت. دېيىشىدىغۇ ئاۋاز، ھە؟ دېگەندەك پروگراممىلارنىڭ ھەممىسىگە چىقتىم. پېنسىيەگە چىقىش پىلانى يوق. ھە، پېنسىيەگە يەنە بىر يېرىم يىل قالدى. چىقمىسىچۇ، ھە؟ پېنسىيەگە چىقىپ تۇرسا ئادەمنىڭ كۆڭلى بىر خىل بولۇپ قالىدىكەن. مەخمۇت ئاكام پېنسىيەگە چىقسىلا ئافرىقىغا كېتەمدىكەن. شىر سېغىنىپچۇ. مەخمۇت ئاكام ئاۋاز بېرىدىغۇ ئۇنىڭغا. ھە. مەخمۇت ئاكامنى ئۆزى دەپ بەرگەن ماڭا. ھە. ئاشۇ شىرلار بىلەن بىللە يۈرىدىكەن. تۇرپاندا بىر ساشتا دېگەن ماڭا. ھە. بارمىغان يېرىڭىز قالمىدى. ھەممە يەرگە يۈرۈپ كەلدىڭىز ھە دەيدۇ. ھەل دېدىم دەيدۇ. كۈندە يېڭى نەرسىلەر بىلەن ئۇچرىشىپ تۇرىمىز. بولۇپمۇ خەۋەرلەر پروگراممىسىدا يېڭى-يېڭى ئۇچۇرلار بىلەن، بەلگىلىمىلەر بىلەن ئۇچرىشىپ تۇرىمىز. نەدىن سوئال سورىسا جاۋاب بېرەلىگۈدەك بولۇپ كېتىدىغاندۇ، ھە؟ ھازىر ئەمدى ياش چوڭايغانسېرى ھازىر ئوقۇغاننى ھازىر ئۇنتۇپ قالىدىغان بولۇپ قالدى. مەدەنىيەت سەنئەت ساھەسىدىكىلەر كارخانىچىلار بىلەن جىق ئۇچراشقاچقىمۇ مۇنداق بىر ئىگىلىك تىكلەپ قويغۇسى كەپ قالىدىكەنچۇ. ئاشۇنداق ئوي خىيالى بارمۇ يوقمۇ؟ مەخمۇت ئاكام ئىگىلىك تىكلىسە بىر 1000 مو يەن ئېچىپ شىر-پىر بىر نەرسە. باقمىچىلىق قىلايمىكىن؟ قولدا باققان شىرلارمۇ؟ زىيانسىز. زىيانسىز. ۋاق-ۋاقنىڭ شىرلىرى ئىدى. ۋاق-ۋاقنىڭ قازىنىدا قايناتساڭ بەك. مەخمۇت ئاكام چاقچاقچى ئىكەنسىلەر. چاقچاقچى. دېگەننىڭ قېنىدا بار دە. قېنىدا بار دە مەخمۇت ئاكامنىڭ. غۇلجىلىق ئەمەسمۇ مەنمۇ؟ ئەسلى يۇرتى غۇلجىدىن. قېنىدا بولماي، گاڭ قانخور بىلەن يۈرۈۋاتىدۇ. ئادەم ۋە تەبىئەتكە 20 نەچچە يىل بولۇپ قالدى مۇنىرە. 30 يىللىق ھايات. ئاسان ئەمەس. 30 يىلغا يېقىن. مەخمۇت ئاكام تونۇشتۇرغان شىرلارنىڭ ئالدى ئۆلۈپ بولدى. ھازىر ئۈچىنچى ئەۋلاد شىرلارنى تونۇشتۇرۇش. ئۇششاق بىر شىرلار بارغۇ. شىراراق. شىرچاقلار ئاشۇلارغا كەلدى. ئاشۇلار تونۇش. سىزمۇ غۇلجىدىنمۇ؟ يا، مەن غۇلجىغا يېقىن يەردىن. مەخمۇت ئاكام پېنسىيەگە چىقماي ئىشلەپتۇ، ئۇ شىرلار پېنسىيەگە چىقىپ مائاش ئېلىۋاتىدۇ. تاڭلىيۇ بوڭ ئالدى ئۇ شىرلار. دوختۇرخانىدا يېتىۋاتىدۇ. روزاخۇن ئاكام پروگرامما قىلىۋاتىدىغۇ، 2-3 يىل بولدى. جاپاسىنى ئۆزى بىلىدىچۇ. 30 يىل جاھاندا بار گەپنىڭ ھەممىنى بىر قېتىم دەپ بولدى دېگەن گەپتە ئاساسەن، ھە؟ لۇغەتتە بارنىڭ ھەممىنى دەپ بولدى. ئاۋاز قىلىش جەريانىدا ئاشۇنداق كۈلۈپمۇ سالامسىز بەزى ھايۋاناتلارنىڭ قىلىقلىرىدىن؟ كۈلۈپ كېتىمىز بەزى ۋاقىتلاردا. كۈلۈپ كېتىپ جۇيۇتىمىز-دە ئەمدى. بولمىسا كېيىن ئاشىرلار رەنجىيدىغان ئىش. ئامراقمۇسىز ئاشۇ ئەرمەك ھايۋانلىرىغىمۇ؟ تەبىئىيلىرىگە ئامراقمەن. ھە. كوچىدا يۈرگەنلىرىنى ئانچە ياخشى كۆرمەيمەن. تەبىئىي. ئورمانلىقتىكىلىرىگە مېھرىڭىز چۈشۈپ قاپتۇ-دە، 30 يىلنىڭ چۈشەندۈرۈۋېرىپ. ما فىلىمنى كۆرگەنلەر چوقۇم ئارجى تاقاپ كۆرۈڭلار جۇمۇ. ما ئاۋازلارنىڭ نوچىلىقىدا. بۇ تېلېفوننىڭ مىكروفوندىن چىقسا، بۇ قەدىر-قىممىتى بولمايدۇ ھە، ما ئاۋازلارنىڭ. راست، راست، راست. كىرىپ كېتىپ بارىمەن، مۇڭلىنىپ كېتىپ بارىمەن، بىر خىلچۇ ئاۋازلارغا. سۆز ئارقىلىق باشقىلارنى مايىل قايىل قىلىدىغان نۇرغۇن بىلىم بېرەلەيسىلەر-دە سىلەر. ھەممە شىنجاڭ خەلقىگە مۇئەللىم ئەمەلىيەتتە سىلەر. تۆتۈڭلارنىڭ ئىچىدە قايسىيلەن شوخراق؟ ھەممەيلەن شوخ ئەمدى. ئايرىم يەردە ما بەك شوخ. شۇ ۋاقتىدا شىنجاڭدا بىر بوۋاق تۇغۇلغان بولسا، بىر يىل 30 ياشقا كىردى. چاغلاردا ھېلىقى چوڭلاردىن ئۆگىنىپ، ئۆلچەملىك توغرا تەلەپپۇز قىلىمىز دەپ بەك مەشىق قىلاتتۇق ئابلەت ئىككىمىز. مېنىڭ دەسلەپ ئاۋازىڭ قېلىپلاشمىدى دەپ مەن 6 ئاي ھاۋا رايى ئوقۇدۇم.